شما ہالاں چہ زرمبش بلوچی ءَ گوش دارگ ءَ ات۔ من آں گوں شپ ءِ ہالاں ہانل بلوچ۔ درساں چہ پیش سرہالاں دلگوش کنیت۔ بلوچستان ءَ مردمی حقانی جاورانی سرا پانک ءِ مارچ 2024 ءِ گزارش۔ 24 مردم زور بیگواہ ءُ دو مردم دروگیں میڑاں کشگ بوتگ۔ بلوچ یکجہتی کمیٹی ءِ یک لوٹے کہ بلوچ چکچینی بند کنگ بہ بیت۔ بی وائی سی۔ تونسہ شریف ءَ شعیب ءِ زوریں بیگواہی ءِ بگیری ءَ زہرشانی۔ ہزدار ءَ بمب تراکی ءَ سے مردم بیران ءُ 10 ٹپی۔ دالبندین ءَ پاکستانی لشکر ءَ دو ورنا بیگواہ کتگ۔ سرجمیں ہالاں چہ کہور بلوچ ءَ دلگوش کنیت۔ بلوچ راجی زرمبشت بی این ایم ءِ مردمی حقانی ادارہ پانک ءَ مارچ 2024 ءَ بلوچستان ءَ مردمی حقانی جاورانی سرا وتی سرجمیں گزارش شنگ کرتگ۔ اے گزارش ءَ زوریں بیگواہی ءُ درکانودی کوش ءِ کچ ءُ کساس، کیچ، گوادر، جاؤ، سوراب ءُ مستونگ ءَ زوریں بیگواہیانی بگیری ءَ زہرشانی ءُ کراچی ءَ زور بیگواہیں مردمانی درکانودی کوش ءَ ہوار پاکستانی لشکر ءُ چیریں ادارہانی نیمگ ءَ بلوچستان ءَ مردمی حقانی ناحقیں بگیری پیش کرتگ انت۔ پانک ءِ گزارش ءَ گوشگ بوتگ کہ بلوچستان ءَ پاکستانی لشکر ءِ نیمگ ءَ زوریں بیگواہی ءُ درکانودی کوش ءِ ویلانی تہا گیشی اتکگ کہ سکا ترسناک انت۔ مارچ ءِ میان ءَ بلوچستان ءَ چہ جتائیں ہنداں زوریں بیگواہی ءِ 24 کیس سر بوتگ۔ مارچ ءِ میان ءَ 21 زور بیگواہیں مردم چہ آزار جاہاں یل کنگ بوتگ انت۔ ہمے ماہ ءَ پاکستانی لشکر ءِ دست ءَ چہ کراچی ءَ دو زور بیگواہیں مردم دروگیں میڑاں کشگ ءُ لاش چگل دئیگ بوتگ انت۔ گزارش ءَ دیمتر ءَ گوشگ بوتگ کہ بلوچستان ءَ زوریں بیگواہیاں بلوچ چاگرد ءِ تہا یک نہ کٹوکیں ترس ءُ آزاری ءِ دروشم ءَ یک نہ سگوکیں دردے ءِ پیم ءَ برجاہ بوتگ۔ ایشی ءِ بگیری ءَ کیچ، گوادر، جاؤ، سوراب ءُ مستونگ ءَ زوریں بیگواہیانی بگیری ءَ زہرشانی کنگ بوتگ، بلے بلوچانی زہرشانی ءُ میان استمانی ادارہانی درشان ءَ ابید یک کسانیں پرکے گندگ نہ بیت۔ پاکستانی لشکر ہما مردماں کہ آ پہ وتی راج ءِ گہتری ءَ جیڑ انت ءُ مدام نشانگ کنگ بنت۔ زوریں بیگواہی پاکستانی لشکر ءِ بلوچ شاہزانتی ءِ بگیری ءَ یک گچینیں سلاہے۔ چہ ایشی ءَ بلکیں آ بلوچ ءِ زانشت ءِ ہلاس کنگ ءَ جوانیں گامگیجے سرپد بیت۔ چنچو ویلانی پژدر ءَ بلوچ راج ءِ ترندیں زہرشانی ءَ ابید اے شوندات گوستگیں دو دہک انت برجاہ انت۔ ایشی پارست ءَ زانوگریں بہرگ ءُ نودربر نشانگ بوگ ءَ انت۔ گزارش ءَ گوشگ بوتگ کہ مارچ ءِ ماہ ءَ بلوچستان ءِ جتائیں ہنداں زوریں بیگواہیانی بگیری ءَ مردم دگانی سرا درکپتگ ءُ لاچار بوتگ انت۔ چہ ایشاں بلوچستان ءِ ہند سوراب ءَ عبدالرزاق ءِ زوریں بیگواہی ءِ بگیری ءَ شاہدگ داں 16 اداراں دراجکشیں وہدے ءَ بند بوتگ۔ ہمے وڑا بلوچستان ءِ تیاب دپی شہر پسنی ءِ ہند کپر ءِ جاہمنند ذاکر ءِ عبدالرزاق ءِ پاکستانی لشکر ءِ دست ءَ زوریں بیگواہی ءِ بگیری ءَ کہول ءَ کارواٹ ءِ زہرشانی دگ بند کرتگ۔ ہمے زہرشانی ءَ زور بیگواہیں لالا رفیق ءِ کہول ءَ ہم بہر زرتگ۔ بلوچستان ءِ دمگ کیچ ءِ بنجاہی شہر تربت ءِ ہند آسکانی بازار ءَ پاکستانی لشکر ءِ دست ءَ زور بیگواہیں شعیب احمد ءُ بالاچ ءِ کہولاں ڈاکی بازار ءِ نزیک ءَ زہرشانی کرتگ ءُ دگ بند کرتگ۔ 8 مارچ ءَ پنجاب ءِ ہند سرگودھا ءَ وانوکیں جاندراہی تک وانشجاہ ءِ پیتھالوجی لیب سائنسز ءِ نودربر خداداد سراج ءِ یل نہ کنگ ءِ بگیری ءَ تربت ءَ سی پیک دگ کہول ءِ نیمگ ءَ بند کنگ بوتگ۔ بلوچستان ءِ دمگ آواران ءِ ہند جاؤ ءَ پاکستانی لشکر ءِ دست ءَ زور بیگواہیں طاہر ءُ ظفر اکبر ءِ کہول ءَ آواران ءُ لسبیلہ ءَ روکیں شاہدگ زہرشانی ءَ بند کرتگ۔ 24 مارچ ءَ بلوچستان ءِ دمگ مستونگ ءَ پاکستانی لشکر ءِ دست ءَ زور بیگواہیں امیر حمزہ ءِ کہول ءَ شال ءُ کراچی ءَ روکیں شاہدگ مستونگ ءَ بند کرتگ۔ بلوچستان ءَ ہمک روچ زوریں بیگواہی ءُ درکانودی کوش ءِ جاورانی سرا مردمی حقانی ادارہانی اے جیڑہانی سرا دلگوش دئیگ ہژدری انت۔ پانک ءَ وتی گزارش ءَ دیمتر ءَ گوشتگ کہ کراچی ءِ بلوچ آبادی ہنداں سنگولین لیاری ءَ 15 ءُ 17 اگست 2023 ءَ پاکستانی لشکر ءِ دست ءَ زور بیگواہیں زمان ءِ علی نواز ءُ شعیب ءِ علی ءِ غلام علی بابا سندھ پولیس ءُ لشکر ءَ 27 مارچ 2024 ءَ منگو پیر ءِ ہند نادرن بائی پاس ءِ نزیک ءَ دروگیں میڑے ءَ درکانودی کشتگ ءُ آیانی لاش چگل داتگ انت۔ آ پدا در سرکاری نادراہجاہ ءَ برگ بوتگ انت۔ ادارہ پانک ءِ ٹیم ءَ گوں آیانی سیادے ءَ تران کرتگ ءُ آئی ءَ گوشتگ کہ یک ہپتگے ءَ پیش سندھ پولیس ءَ اے دوئینانی گساں اتکگ ءُ گوشتگ کہ ائید ءَ پیش شمئے آزیز شمئے کرا بنت، بلے بدبہتی ءَ اے دوئینانی تیر سپتگیں لاش مارا دئیگ بوتگ انت۔ یات بہ بیت کہ کراچی ءِ بلوچ آبادی ہنداں چہ ایشی ءَ پیش باز بلوچ ورنا سندھ پولیس ءُ رینجرز ءِ دست ءَ کشگ بوتگ انت ءُ باز ورنا دروگیں کیساں بندیگ انت۔ گزارش ءِ گڈی ءَ گوشگ بوتگ کہ رسانکدر ءَ ہما ویل کہ دیما اتکگ انت، تیوگ ءَ ہما زور بیگواہیں ءُ درکانودی دزگیر کنگ ءَ پد یل بوتگیں مردمانی کچ ءُ کساس گوشگ بوتگ۔ اے کارپدانی آسر ءَ بلوچ چاگرد ءُ زانشت ءُ چاگردی دیمروئی ءَ چونیں تاوان بوتگ۔ بوتگ، پہ آیاں مزنیں پٹ ءُ پولی درکار انت۔ ما گندگا ایں کہ زندگی ءُ اوست ءِ سرریچیں ورنا وانگجاہ ءُ شاہدگاں دزگیر کنگ ءَ پد زور بیگواہ بوگا انت۔ آ روچ ءُ ماہ ءُ سالاں زنداناں آزارانی دیمپان بنت۔ اشانی تہا یک کچے یل کنگ بیت ءُ آ ہم سسائی نادراہی ءِ آماچ انت۔ یل بوگ ءَ ابید آیانی مارشت ءِ تہا پاکستانی لشکر ءُ چیریں ادارہانی سان ہست انت۔ آ مردم لاچار کنگ بنت کہ زور دری ڈیہاں برونت ءُ یا پدا بلوچستان ءَ بلوچ راج ءِ بگیری ءَ پاکستانی لشکر ءِ کمک کنگ ءَ زندگیں لاش بہ بنت یا چہ چاگرد ءَ ڈن بہ بنت۔ بلوچ یکجہتی کمیٹی ءَ ماں چاگردی رسانکدر تنجاہ ایکس ءَ ائید ءِ روچ ءَ بلوچ چکچینی ءِ بگیری ءَ زہرشانیانی لڑ شنگ کرتگ ءُ نبشتہ کرتگ کہ بلوچ یکجہتی کمیٹی ءِ یک لوٹے کہ بلوچ چکچینی سرجم ءَ بند کنگ بہ بیت۔ آئی ءَ گوشتگ کہ گوستگیں 70 سال انت ریاست جتائیں شونداتانی پارست ءَ بلوچ چکچینی کنگ ءَ انت۔ وتگڑیں لشکرکشی، نشانگ کنگ، کشگ ءُ چگل دئیگ ءِ شوندات، زوریں بیگواہی، دروگیں میڑاں، کوش، وت آورتگیں توپان، شومک ءُ دگانی سرا ہزارانی کچ ءَ مردم جنجالانی دیمپان انت ءُ ہمک بلوچ سانمند بوتگ۔ آئی ءَ گوشتگ کہ بلوچ یکجہتی کمیٹی ءَ اے چکچینی داں ہلاسی ءَ زرمبشتے برجم دارگ ءِ کول کرتگ۔ بیایت ما درست پہ وتی اے عزیزانی توار چست کنیں کہ آ بلوچ چکچینی ءِ شونداتانی پارست ءَ کبر کنگ بوتگ انت۔ کوہ سلیمان ءَ بگر داں مکران ءُ لیاری ءَ بلوچ یکجاہ ءُ توانمند بہ بنت ءُ بلوچ چکچینی ءِ بگیری ءَ اے زرمبشت ءِ بہر بہ بنت۔ آئی ءَ زہرشانیانی وہد ءُ پاسانی لڑ شنگ کرتگ ءُ گوشتگ کہ اے درچ ءَ ائید ءِ روچ ءَ سرجمیں بلوچستان ءَ بوؤکیں زہرشانیاں بہر بزور۔ تربت، بلیدہ، پنجگور، گوادر، خضدار، گریشگ، نال، خاران، کلات، کوہلو، پسنی، منگوچر، حب، آواران، دالبندین، مستونگ، سوراب، تمپ، ڈیرہ مراد جمالی، اتل ءُ سبی ءَ زہرشانی کنگ بیت۔ تونسہ شریف ءَ زورگریں پاکستانی لشکر ءِ دست ءَ زور بیگواہیں شعیب ءِ یل نہ کنگ ءِ بگیری ءَ کلمہ چارراہ ءَ زہرشانی کنگ بوتگ۔ زہرشانی ءَ کہول ءِ ہواری ءَ ءُ آدگہ سیاسی ءُ چاگردی کارکن ءُ لس مردماں بازیں کچے ءَ بہر زرتگ۔ زہرشانی کنوکیں مردماں زور بیگواہیں شعیب ءِ عکس، بینر ءُ پلے کارڈ گون بوتگ انت کہ پلے کارڈانی سرا جتاہیں اوگام نبشتہ بوتگ۔ زہرشانی ءَ مردماں تران کرتگ ءُ گوشتگ کہ کوہ سلیمان، ڈیرہ غازی خان ءَ درکانودی آوار جنی، مردمانی نشانگ کنگ ءُ ترسینگ بند کنگ بہ بیت۔ شعیب ءِ ہوار درسیں زور بیگواہیں مردم آجو کنگ بہ بنت۔ آیانی گوشگ انت کہ زوریں بیگواہی چہ بلوچستان ءَ بندات کنگ بوتگ ءُ مرچی پاکستان ءِ ہمک شہر بلوچ ریاستی ادارہانی دست ءَ زور بیگواہ کنگ بوگ ءَ انت۔ کجام مردم پہ زور بیگواہیں مردمانی آجوئی ءَ توار چست بہ کنت ءُ آئی ءِ جند بیگواہ کنگ بیت۔ زہرشانی کنوکیں مردماں گوں وتگڑیں سرکار ءُ آمیدگس ءَ لوٹ کرتگ ءُ گوشتگ کہ شعیب ءِ ہوار درسیں زور بیگواہیں مردم زوتاں چہ زوت یل کنگ ءُ زوریں بیگواہی بند کنگ بہ بیت۔ خضدار ءَ عمر فاروق چارراہ ءَ بیگاہ ءَ بمب تراکے بوتگ ءُ تراک ءِ آسر ءَ سے مردم بیران ءُ 10 مردم زدگ بوتگ۔ پولیس ءِ ردا لس مردمانی تاوان بوگ ءَ ابید یک جنینے ٹپی بوتگ۔ عمر فاروق چارراہ ءَ تر شاپنگ سینٹر ءَ ہوار دگہ ہم باپاری جاہ دکان ہست انت ءُ ائید ءِ درگت ءَ جنین ءُ زہگ پہ سامان ءِ زورگ ءَ عمر فاروق چارراہ ءَ کاینت۔ پولیس ءِ گوشگ انت کہ تراکناکیں شورہ پرپٹی ءَ بندوک بوتگ انت۔ دالبندین ءَ ہپتگے ءَ پیش زورگریں پاکستانی لشکر ءَ دو ورنا آوار جتگ ءُ بیگواہ کرتگ۔ بنشون ءِ ردا زور بیگواہ کنگ بوتگیں ورنایانی نام سرور جمالدینی ءِ عبداللہ ءُ پیر جان ءِ ہیر محمد انت کہ گریب آباد نوشکی ءِ جاہمنند انت۔ پاکستانی لشکر ءَ گوستگیں ہپتگ ءَ آوار جتگ ءُ بیگواہ کرتگ انت۔ زور بیگواہ کنگ بوتگیں ورنایانی کہولاں گوں مردمی حقانی کارکناں توار چست کنگ ءِ لوٹ کرتگ۔ یات بہ بیت کہ زور بیگواہ کنگ بوتگیں سرور جمالدینی ءِ ناکو عامر جمالدینی 2014 ءَ پاکستانی لشکر ءَ آوار جنگ ءَ پد بیگواہ کرتگ ءُ 4 ماہ ءِ بیگواہی ءَ پد آئی ءِ ژانگولیں لاش دست کپتگ۔ مئے مرچیگیں ہال چہ ہمدا آسر بوت انت۔ گیشتریں ہالاں مئے تندجاہ زرمبش.com ءَ بچارے۔